السلام عليڪم محمد صديق مشور بابالا نيڪي ڪندڙن کي اهڙي طرح بدلو پارٽ نمبر 16 شڪر احسان ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله علم وارو حڪمت وارو آهي. بيشڪ الله تعاليٰ معاف ڪندڙ قدرت رکندڙ آهي ۽ الله هر شيء تي وس وارو آهي. الله ڪريم اهو ئي توهان جو رب الله آهي، جنهن کان سواء ڪو معبود ناهي. هر شيء پيدا ڪندڙ آهي، پوء سندس ئي عبادت ڪريو. اهو گهڻو مهربان خبر رکندڙ آهي. بيشڪ تنهنجو رب داناء ڄاڻندڙ آهي. زماني جو يا رات جو قسم بيشڪ انسان يقيناً نقصان ۾ آهي. سواء انهن جي جن ايمان آندو، چڱا ڪم ڪيائون ۽ هڪ ٻئي کي حق جي وصيت ڪيائون ۽ هڪ ٻئي کي صبر جي وصيت ڪيائون. جيڪي ماڻهو علم ۾ پڪا پختا آهن، سي چون ٿا ته اسان انهن سڀني محڪم ۽ متشابه آيتن تي ايمان آندو، سڀ اسان جي رب جي طرفان آهي ۽ نصيحت ته رڳو سمجهه وارا وٺن ٿا. چون ٿا ته رب اسان جا اسان کي هدايت ڏيڻ کان پوء اسان جي دلين کي ڏنگو نه ڪر ۽ اسان کي پاڻ وٽان رحمت بخش، بيشڪ تون ئي عطا ڪندڙ آهين، گهڻو عطا ڪندڙ. بيشڪ الله مغفرت ڪندڙ، رحم ڪندڙ آهي. الله وڏي فضل وارو آهي، بيشڪ الله وڏي بلنديء وارو آهي. بيشڪ الله علم رکندڙ، خبر رکندڙ آهي. بيشڪ الله ٻڌندڙ، ڏسندڙ آهي. ۽ بيشڪ الله هر شيء تي نگران آهي ۽ الله تعاليٰ مؤمنن کي سگهو ئي وڏو اجر ڏيندو ۽ الله شڪر ۽ نيڪي قبول ڪندڙ ڄاڻندڙ آهي. جيڪي ڪجهه آسمانن ۽ جيڪي ڪجهه زمين ۾ آهي سڀ الله جو آهي، جيئن برائي ڪندڙن کي سندن براين جو بدلو ڏئي. ۽ نيڪي ڪندڙن کي سندس ڀلائيء جو بدلو، يعني بهشت، جنت، ڏي. نيڪيء جو بدلو نيڪي آهي. يا الله الرحمان الرحيم رب ڪريم اول آخر ظاهر باطن رؤف رشيد حق حڪيم رحيم آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم رحم ڪر ڪرم ڪر ڪريم ڪرم الرحمٰن الرحيم رحم ڪر آس اميدون پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين خوش خوشحال خوشحالي ٿئي آسودا هت توفيق عطا ڪر همٿ توفيق عطا ڪر شيطانن جي شر کان وسوسن کان تنهنجي پناهه گهران ٿو، تون پناهه ڏي. خير و برڪت سان مال و متاع، نيڪ و صالح اولاد عطا ڪر، صحت تندرستي، نعمت هزار عطا ڪر. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم صل علي محمد وعلي آل محمد وآله واصحابه اجمعين آمين يا رب العالمين الرحمن الرحيم اللهم صل علي محمد وآل محمد وبارڪ.